هاء هاء الله سائين ڪيڏو نه توکي حسين ٺاهيو آهي. دل ٿي چئي بس توکي ائين بيٺو ڏسندو رهان مان. هاڻي ان خوشيء ۾ مان توکي مان توکي پنجين هزارين جو نوٽ ٿو ڏيان. شامون ڪارا ڪڍي ڇڏيندم تنهنجا اهي تارا. ڇو ٿو ڏين منهنجي گهر جي مٿان لامارا. مرڻ لاء تيار ٿي. ٻڌ ٻڌ ائين نه ڪر. واچوڙا تون اسان جي ڳالهه ته ٻڌ. بس ڪر رن، تون چپ ڪري بيهه. اڄ ته مون پنهنجي اندر جي مڙٿالي کي جاڳرايو آ، ڏنڊا هڻي هڻي جاڳرايو آ. جيڪڏهن تو وچ ۾ ڳالهايو نه ته مغز وارا ٻوهارا هڻي اڌ منهن ڪري ڇڏيندوسانء. واچوڙا، ڪٿان غيرت جو ڪئپسول کائي آيو آهين، ها؟ اها غيرت آ ڪاڙا، اها غيرت آ، جنهن کي 20 سال مون لوريون ڏئي سمهاريو هو. اڄ مون تنهنجي ڪري پنهنجي غيرت کي گهنٽيون هڻي هڻي جاڳرايو آ. ڳالهه ٻڌ، توکي ڪنهن غلط ڀڙڪايو آهي، ها؟ مريء ماري ڀڙڪ توارا ڌڙڪ بند ڪري ڇڏيندي. تون پاڻ کي هيڏي مرڻ لاء تيار ٿي. هوا، هوا هن کي جيل هرو ڀرو منهنجو خون ڪندو ۽ جيل هليو ويندي. رڙ تنهنجي چوڻ تي هن نڀاڳي کي مون گهر اچڻ جي اجازت ڏني. تو چيو هو نه، تو چيو ته منهنجي چاچي جي ماسات جي ماسات جي سوٽ جي سوٽ جي ڏوهٽي جو پٽ آ. ها، پر هي ته مون کي ماڻهوء جو پٽ ئي ڪونه ٿو لڳي. اڄ هن ڪاري کي ڪارو ڪري ماريندم، ڪارو ڪري. اڙي هيڏي ڪارا، اها گهر جي چادر پائي آيو آهين ڇا؟ هيڏي ڪر. ڇل ڪاريهر تي پير پوئي، هي تو ته ڪهڙو مون سان ظلم ڪيو، ناحق ڪيو، مان چاهيان ٿو گوڏ مون کي ڏي. واچوڙا، شمو کي گوڏ واپسي ڪر. بس ڪر، هن منهنجي عزت جو تماشو بڻايو آ. اڄ هن جو تماشو سڄو ڳوٺ ڏسندو، ڳوٺ. ائين نه ڪر واچوڙا، ائين جي بنا گوڏ جي ٻاهر ويندس ته ماڻهو مون کي ڇا چوندا؟ منهنجي عزت جو سوال آهي، گوڏ مون کي واپس ڪر. ماڻهو ڇا چوندا؟ ماڻهو توکي يو يو گهوڙي گهوڙي ڪندا ۽ ننڍڙا ٻار توکي پٿر چٽيندا، پٿر. مان ڪارا رڏ، پوء خبر پوندئي ته پراين زالن سان ڪيئن لوسبو ڪبو آ. مان چوين ٿو گوڏ منهنجي حوالي ڪر. بس ڪر ڪارا، منهنجي گهر ۾ اچي لي ٿو ڪرين. نه ويندين ڪارا. ائي حوي بيهه مان توکي ڏسان. توکي عشق ڪرڻ لاء اچي اهو ڪارو لڌو ها. ادا لڳي ٿو ته هيء گوڏ جي نڀاڳي ڪاري جي آ. هاڻي گوڏ جيڪڏهن ڪاري جي آ ته هي واچوڙ جي گهر مان هيء اڏي اچي اسان جي هٿ ۾ ڪيئن پئي گوڏ ٻڌ. ڪاڏي ويو ڪاڏي ويو اهو بيڪر ڪجي کولڻ ڪاڏي ويو ۽ مون کي تاڙيون وڄائڻ وارو ٿو سمجهي. اهڙيون تاڙيون هڻندو سانس، اهڙيون تاڙيون هڻندو ڏاٽو اڌ ڪندو سانس اڌ. ڪاڏي ويو مون کي ٻڌاء ڪارو ڪاڏي ويو؟ ڇا ٿيو آ واچوڙا؟ آخر مسئلو ڇا آهي گوڏ ٻڌي؟ ادا نورل، هن شموء ڪري منهنجي گهر کي يتيم خانو سمجهيو آ. جيڏي مهل ٿو اچي ته هيڏي اٺ جيڏي منڍي کڻي اچي ڦڪو ٿو ڪري گهر ۾. اها رنا حوي به مون کي موڳو ٿي سمجهي. چوي ٿي ته اهو شمو ڪارو منهنجو ويجهي جو مائٽ آ. مان چريو آهيان. پري جو مائٽ ايترو ويجهو ڪيئن اچي ويو؟ ادا ان ڳالهه تي ته مون غيرت ڪئي آ. هاڻي جيڪڏهن اهو شمو ڪارو منهنجي گهر ۾ آيو ته ڪاري کي ڪارو ڪري ماريندس، ڪارو ڪري. ادي، منهنجو مطلب آ ادا، تون پنهنجي زال تي ڪنٽرول ڪر، زال تي ڪنٽرول ڪر. جيڪڏهن ائين ڪئي ته ٻاهريون ماحول پاڻهي ڪنٽرول ٿي ويندو گوڏ ٻڌ. صحيح ٿو چئين ادا نورل، جيڪڏهن اها ماري زال واڇون نه ٽيڙي نه، ڪنهن ڪتي ٻلي کي طاقت ٿيندي منهنجي گهر ڏي نظر ڪري. واچوڙا، گهر ۾ ٻه ڀاتي آهيو، تنهنجو خرچ لاهڻ جي لاء تنهنجي ڇولن جو ٿالهه ئي کوڙ آ. زال کي سمجهاء ته سوڙ آهر پير ڊگهيري، ائين پير سوڙ کان ٻاهر نه ڪڍي، هروڀرو ڪو نقصان ڪري وجهندئي. ادا مان ته سمجهائي سمجهائي ٿڪجي پيو آهيان، پر هن زائفان کي ڪير سمجهائي. جيترو خرچ ڏي اوترو گهٽ آ. واچوڙا، جيئن ڏنڊو کنيو اٿئي نه، ائين ڏنڊو کڻ ۽ جيڏي مهل گهر جي در تي پهچين نه ته اکين کي ائين مهٽي ڳاڙهو لال ڪر جو گهر وڃي ته رن جو اصل توکان هيانء ڦاٽي گوڏ ٻڌي. صحيح ٿو چئين ادا نورل، صحيح ٿو چئين. جيڪڏهن منهنجون اکيون ڳاڙهيون نه ٿيون نه ته ڳاڙها مرچ اکين ۾ وجهي به اکيون ڳاڙهيون ڪندس. هاڻي مان پنهنجي زال کي پنهنجي هيٺان ڪندم. گهڻو ئي منهنجي مٿي تي چڙهي ڌمالون هنيائين. شاباس ائين تنهنجي غيرت گهٽ نه ٿئي. ڀلي تنهنجي بيٽري چارج ٿئي، سڄي وڃي پرواهه نه ڪجانء. سڄڻ کان پوء مون وري بيٽري جيڪڏهن ٺڪاء ڏنو ته مان انگوٺو بچندس. سڙيل چارجر، تون بچي نه بچي، تنهنجي غيرت ته بچندي نه گوڏ ٻڌي. هل ادا. شينهن ٿي شينهن ٿي، ڀاڙيو نه ٿي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.